السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد بلال، تساں ݙیہدے ٻیٹھے ہو یوٹیوب چینل تھل کا شہزادہ۔ دوستو، اڄ اساں ویسے موڈ اچ ٻیٹھے ہاسے، اساں آکھیا چلو ویڈیو چھوٹی جئی بݨا کے تے دوستاں نوں ݙکھاؤں جے بھئی اڄ اساں کیڑھے موڈ اچ ٻیٹھے ہیں۔ کجھ خوشی ہے تے کجھ جناب، کیا آہدن؟ ٹینشن۔ کجھ ٹینشن ہے، کجھ خوشی ہے تے کجھ ٹینشن ہے۔ او ایویں ہے بھئی، اڄ ہک کرایہ دار آ ڳئے، انہاں آکھیا، کرایہ دار، کرایہ دار اساں ہے۔ اساں کرایہ دار، اساں مالک مکان۔ اچھا۔ مالک مکان آیا ہے، کرایہ دار اساں۔ او آہدا پئے سویرے تساں کرایہ ݙیوݨا ہے۔ ہݨ ساݙے کولوں کرایہ جیب وچ ݙیہدے ٻیٹھے ہیں، بھئی ہݨ کݙ لوں، کے کروں؟ تے میݙے نال ہک بندہ ٻیٹھے، او آہدا، یار تینوں ٹینشن کوئی نہیں بھئی سویرے کرایہ جو ݙیوݨا؟ او میں آکھیا ٻیا رووں، رووݨ نال کجھ نہیں بݨدا، ہسوں کھلوں، سویرے کوئی اللہ تعالیٰ ثواب بݨا ہی ݙیسی۔ ایویں نہیں ہوئی حیدر؟ صحیح ہے، صحیح ہے۔ ہاں؟ صحیح ہے۔ تے دوستو، باقی تساں ٹھیک ٹھاک ہوسو، طبیعت صحت ٹھیک ہوسی، امید ہے تساں ٹھیک ہوسو۔ اساں الحمدللہ زبردست ہیں بھئی، ٹینشن ہے بھئی، ہݨ کرایہ پورا ہو ونڄے۔ تے بہرحال اللہ تعالیٰ خیر کریسی۔ تے ہݨ چاسوں اساں اجازت۔ مہربانی سائیں، ساݙی ویڈیو تہانوں پسند آئی ہووے تے ساݙے چینل ضرور سبسکرائب کریسو۔ اساں ہݨ اجازت چاسوں، مہربانی، thank you.